دوستو، السلام علیکم، welcome to my new vlog. میں تساں دا اپݨا عزیز احمد، تساں دے یوٹیوب چینل دیسی ولاگ۔ تاں اڄ ماشاءاللہ پھٹیاں دی تیاری کیتی کروں یار، غریب بندے جو پھٹیاں تے ویندے پیوں تاں سیف اللہ بھائی ویندا پئے۔ صحیح۔ تاں اے سامان ماشاءاللہ اساں رکھے جا۔ تاں اساں یار تیاری کیتی کھڑوں، غریب بندے یار، کم کار آخر کرݨا پوندے۔ تاں خیر فی الحال تیاری کریندے پئے تاں ویندے پئے، سامان بھائی ہوݨی لݙیندے کھڑن۔ تاں ماشاءاللہ انہیں کنے پچھسوں وا، ہاں وا ویندے پیو تھی؟ جی ہاں، سئیں ویندے پیوں۔ اچھا، اچھا۔ جی ہاں، سیلاب آ ڳئے نا۔ ہاں تاں یار تھوڑا جیہا سیلاب دا ݙر ہی ہے سہی، لیکن آیا کیا نہیں، ݙر تاں ہے خیر، بھلا ہی ویندے پئے پھٹے تے مزدوری کرݨ، خیر یا غریب بندے تاں مزدوری کرݨ اساݙا فرض بݨدے۔ تاں بھائی تساں ݙسیسو سئیں۔ جی ہاں سئیں۔ ہاں، ݙسو ہاں۔ کیا ݙسوں؟ پھٹے تے کیا تھیندے ویندے پیو؟ محنت کرݨ ویندے پیوں، روزی ہے۔ سیلاب دا خطرہ ہی ہے۔ ویندے پیوں روزی کرݨ، ٻیا کیا۔ زیادہ مزدوری کرݨ ویندے پئے تاں میں ہی ویندا پیا تاں اے ولاگ آخری ہوسے، بھلائی خیر ہوسے 15-20 ݙیہاڑے بعد، لیکن مطلب ساجد بھائی تساں ݙے ولاگ پٹھیندا رہسے جو کہ ایندا ویڈیو تساں ݙٹھا ہوسن خیر۔ تاں ݙسیسو بھائی۔ ہاں بھائی جان، واقعی صحیح ڳالھ کریندا پئے بھائی جان، کیونکہ اے ویندا پئے پھٹیاں تے، تاں انشاءاللہ اساں ولاگ جاری رکھیسوں۔ ہک ݙیہاڑا چھوڑ تے لازمی ساݙا ولاگ پڄسے، تاں محنت ضروری ہے، کیونکہ اتنا محنت بندہ نہ کرے تاں۔ ہاں تاں بھائی جان، محنت وی ضروری ہے، کیونکہ غریب بندے ہوں تاں روزی لازمی ہے، کیونکہ بھائی جان ویندا پئے تاں ایں وجہ توں اساں گھر کھڑوں تاں فی الحال ایہو ویندا پئے۔ تاں اے وی کمیسے اتھاں، تاں اساں اپݨا ولاگ جاری رکھیسوں انشاءاللہ۔ تاں اے بس 10-15 ݙینہہ تاݨی ویندا پئے، کیونکہ تساں کوں پتہ ہے کہ اساں ہݨ ویڈیو بݨیندے پیوں، فنی ویڈیو ہی بݨیندے پیوں۔ تاں باقی لائک کرو، فالو کرو، تاں مزید جیڑھیاں چنڳیاں چنڳیاں ویڈیو ہوسن تساں ݙے بھیجیندے رہسوں۔ جی ہاں، تاں بھائی صحیح ݙسیندا پئے، تاں یار غریب بندے آخر روزی کرݨی ہے، میں ویندا پیا خیر۔ تاں بھائی محنت جاری رکھیسے، کیونکہ ایندا ویڈیو تساں ݙیکھسو تاں تساں لائک کریسو تاں خیر جی میں ماشاءاللہ میکوں تساں سپورٹ کریندا ہی، تساں میکوں کریسو۔ تاں فی الحال میرا ݙاݙا آ چکے جو کہ ݙسیسے غربت، غربت دی وجہ کنے ویندے پیو نا ݙاݙا؟ غربت ٻہوں اوکھی ہے ݙاݙا۔ غربت اوکھی ہے نا ݙاݙا؟ ہاں ݙاݙا، ݙسو ہا کہ غریب دی زندگی کیویں گزردی ہے؟ کوئی غریب دی زندگی کہیں ݙیکھو، تنگ مال، ݙیکھ پال تے ݙیکھ، ویندے پئے مزدوری تے، اڳوں پتہ کیا بݨدے کیا نہیں تھیندا۔ محنت کرݨ حق ہے۔ ہاں، ہاں، کولر۔ جی ہاں، تاں ݙاݙا صحیح آکھیندا پئے، محنت ضروری ہے یار، غریب بندے واسطے محنت وݙی اوکھی ہوندی ہے۔ او ویسن جدے پھٹے تاں ݙکھ ہے، سکھ ہے، تکلیف ہے۔ پردیس تہاکوں پتہ ہے اوکھا ہے، تاں فی الحال ݙاݙا تاں اپݨا کولر ہی چائی ویندے، گرمی دا موسم ہوندے نا۔ تاں اتھاں ولا پکھا چلیسن، ولا اپݨا ویسے ذاتی بݨائے نے پکھا، ٹیکنالوجی آ، ٹھیک ہے نا؟ ہاں، اے لڳا کھڑے پکھا ہے۔ جی، اے ݙاݙے دا پکھا ہے۔ ہاں، تاں اتے چڑھ آیوں، ٹالے دے وچ ویندے پیوں۔ تاں جو کہ اتھاں چاہ پیوݨ واسطے، کھیر واسطے، ایندے واسطے ٻکریاں دی ضرورت ہوندی ہے، تاں اے ٻکریاں مطلب کہ وچ نیندے پیوں۔ کیونکہ یار اتھاں کھیر واسطے، ایں واسطے اتھاں ولا تنگ تھیندوں، پتہ چاہ پیوݨ واسطے، پتہ ہے ٻال روندن، انہیں دے کھیر واسطے پتہ تنگ تھیندے، تاں ہیں سانگے مطلب کہ ٻکریاں نیندے پیوں۔ ہاں، تاں اتے چڑھ آیوں، تساں ݙیکھ سڳدو کہ اے صندوقاں، سامان شمان مطلب کہ رکھے جا۔ تاں کھٹڑے تائیں اتے ہن۔ تاں تساں ݙٹھے کہ صندوقاں، مال جال اپݨا مطلب کہ کیتی ویندے۔ ݙاݙے جی ویلے سے یار غریب بندہ جو تازی روٹی بندہ کر تے کمدے۔ تاں اساں ہی مطلب کہ اوں غریب بندے ہوں۔ تاں اساں خود دا سپورٹ کریسو یار کہ محنت کر تے اپݨی تازی روٹی کھاندے۔ تاں تساں فی الحال اے منجے شنجے اتھاں سمݨا پوسے اتھاں رات دا۔ تے منجے ݙئی ویندے نے صندوقیں دے وچ اپݨا کوئی سودا سود، جیویں گھیو تھی ڳیا، جیویں مطلب کہ سامان تھی ڳیا، چینی وغیرہ تھی ڳئی، سامان اے صندوقیں دے وچ۔ باقی تساں اندر ݙٹھا ہوسے، مال اندر کھڑے، صندوقاں تے کھٹڑے اندر اتے رکھیندے۔ اچھا یار، اتے تاں چڑھ آیا گھر، اتے زیادہ اتے دی آیا تاں تساں کوں اتھاں the view ݙکھیندے، اتھاں دا ماحول ݙکھیندے، تساں ݙیکھ سڳدو کہ ماشاءاللہ بہت پیارا ویو ہے، بہت پیارا موسم ہے۔ تاں ݙیکھ سڳدو کہ ٻہوں مطلب کہ پیارا ویو ہے اتے دا۔ موسم ہی ماشاءاللہ ٹائٹ بݨیا کھڑے، خیر ویو ہی چنڳا آیا کھڑے۔ ہاں تاں موسم ہی مطلب کہ اتوں وی آئی پی بݨیا کھڑے، سجھ کائنی نا۔ اتوں بادل بݨے ودن، تاں ݙیکھ سڳدو کہ سجھ کائنی فی الحال تاں واسطے تاں ویو فی الحال تاں چنڳا ہے، خیر۔ تاں ہݨ تیاری ساری پکی ہے، تاں صحیح ویندے پیوں یار۔ دعا کریسو اللہ جیڑھا سفر آسان کرے، تاں باقی تساں سارا ویڈیو ݙیکھسو، اساں کوں لائک کریسو، فالو کریسو۔ تاں فی الحال ڄلدے پئے ہیں ساجد بھائی نے، تساں کوں مزید ڳالھ کریندے ہیں۔ ہاں، تاں تلے لہے آیوں، جو کہ پہنچ چکے آپاں۔ ساجد بھائی کے نکڑے نکڑے ٻال مطلب کہ کیتی ویندوں تاں۔ ساجد بھائی دے پہنچ چکے تاں۔ عطا بھائی، تساں ݙسیسو کہ یار، انہیں کوں تساں ݙسیسو کہ یار میݙا ویڈیو کوں مطلب کہ لائک فالو کریسن تاں مزید ساجد بھائی تساݙے واسطے مطلب کہ چنڳا چنڳا ویڈیو بھیجیسے۔ ہاں، تاں بالکل ضرور انشاءاللہ چنڳیاں ویڈیو بھیجیسوں۔ باقی اساݙی ویڈیو کوں ݙٹھا کرو، لائک کیتا کرو، فالو کیتا کرو تے گھنٹی دے نشان کوں دبانا۔ تے شیئر کریسو تے کمنٹ کر تے لازمی ݙسیسو ساݙے ویڈیو کیویں لڳے۔ جی ہاں، تاں باقی کائے نہ، کائے نہ دے۔ ٹھیک ہے، تاں ملسوں، ملسوں ساجد بھائی تساں کوں اڳلے ولاگ وچ، تاں باقی اساں ویندے پئے فی الحال واسطے تاں۔